رشی تومينا حسبكي كحالي رشي تومينا حسبكي كحالي رشي وام دبیجن بازده گلانه دسریده لریبره آفرینر جیانه ریبر آپو لگیان شهیدان شروانان ماموستیان و لحمی خوندکار ما و کتکار خبات پرورده ام پیروز دکن و الوطواجی لگل کرد ام پیروز دکن Roşka Zırmanı Kurdi çiye jiko hatiye. و اتزانین د 15 گلان سال 1932 ده ل بازار شام کوارک بناو هوار جالی میر جلالت علی بدرخان ده حاطب و چاپ کرد و کواری 11 سالان ورشان آفاکر دی 11 سال ورشان و کواری دا خدمت کی پر مزن زمان کردی جچانگا کردی ل جیروک و هر وها جزندی بنا زمان کردی را حاط کرد تایبەتی دن ئاوی کۆوارێ هەیە چییە؟ دەوێ کۆوارێدا کەدرێن بیگەهین زمانی کوردی هاتن داین کەدرێن بیگەهین زمانی کوردی چییە؟ تیپێن زمانی کوردی تیپێن کۆڵان ئەم پێ دخوینن پێک نویسینن دەوێ کۆوارێدا یەکەم جار ژالیێ میرێ زمانی کوردی جەلالەت بەدرخان ve هاتن دانین و ئەم نەها bi دو شوپا میر جەلالەت بەدرخان diçin. من هێشا جودابوونێ یا دەرمان نابێت تەعم کردیە هەر تشتا من جێ حەز کردیە من ئەو لە جێهشتیە من دەرخز ji ئافا دڵنشین ئەس کورد بووم و ژیارە نازەنین بووم ئاوارە و دوورکەتیە ji وەڵات لەسەر رێیا نەجاتێ کەدمە ناوا بەنێ داعفەکەکە بچوو وارێ کوردان وڵاتێ منێ جوان زار و زێج هەوار و هەرژیر و ماران ئەو کەسێک و مامفەت ژبیر ناکەن گەلو بوونە ببینم بوونێ بەناس بکەن زمانی چەند دەشت ژیان و کانیان وڵاتی کوردان خودی کوبارا هاواری و چێکەری ئەلفابەیە کوردیە لاتینی میر جەلالەت بەدرخان دەرباری زمانی کوردی دەتبێژە بێ زمان کوردیتی ژمەرە نەڕۆمەتە لێڕوڕەشیەکە گرانە حیف و غەمینەک و هەزار مخابن نەمازە جوانڕە و زمانێک دن دزانن بخوێنن و بنویسینن و ئەلفێبەیە زمانی خوا هێژ ناس ناکەن چاگامی ناسنامه‌ی هبونمی به صد ساله به هزار ساله اسمیلاسیون بوی قداخه بوی زبون از آن خاطرمی حتی نهاکه 7000 زمان در عالمی کنی 7000 زمان در عالمی کنی او دست اونه دولت مزن چی بود کرد نه دولت کرد بردستی جنابال 7000 زمانه دی لگول الاسکورتیا فرانساوی زمان کردی هشبار 26 بلنگاس دیریج و پردوا روژا پیروز وای از همه جوره بوم دوز جحریری بیکر تا جگر خوین درمان ازم راحت بکابرین دست جملان دی دستیوان دست داغکران دی به کردی دی پیون لبله ناویوان جی کرده لمخابن ارتیری ناکن و بیا راسی از دوینا قایل میشه جوره که اگرم بحث از زمانی که کردی بکنی ولو تنه به حسی و هستی جمعی کار کنم دوی ام بدیر و باوری به دیگهشتن به سروقتی و وعی که سرفادون و آزادی بحث کنم یعنی بسا از رجا دیدم از مالوایی من دکم از بازدارم وکم بود از تبود دکم لسر ناده کسی بشتمه و دیگه وکم بود سری چیان زیبانم و لدوری دیدن چون شکرم دیجن یک خدمت دکم جبو کرد و کردستانی جبو سرفادون و آزادی
سپاس ولی چطور که